أقول بلسان غزة، رسالة لأمة المليار، رسالة لحكام العرب، رسالة لكل المسلمين. أقول مشكورين رغم البرد حنا بتوب الكرامة متدفيين، رغم الاعتداءات والحرب حنا الفدائيين صابرين وفخورين، ندافع عن الأرض والعرض والمقدسات والدين والأقصى. مصر طه الأمين، رسالة لحكام العرب، رسالة لكل من يقعد في القصور ويشاهدنا من خلف الشاشات، يشاهد الخراب اللي صار في البلاد وكأنه فيلم ما هو حقيقة. لا يا حكام العرب، كلا يريد صفحته يطلع من عليها الترندات. ماتوا الكبار والصغار، تدمرت البلاد واستشهدوا آلافات، والكل قاعد يفبرك في فيديوهات، يريد صفحته أول من تنشر الأخبار. رسالة لحكام العرب، ماتت النخوة في دم العرب، تصرخ أطفال صغيرين، وينك يا صلاح الدين؟ تعال شوف اليوم حال فلسطين. فلسطين صارت دمار، ضحاياها كلهم أطفال، والقدس انتهكوه الكفار، وحكام العرب ملهيين، وحكام العرب في الحياة ملهيين، لا هزهم لا حرك مشاعرهم اللي صار في فلسطين. ماتت العروبة في دم العرب، ماتت العروبة، وينك يا صلاح الدين؟ تعال شوف اليوم حال فلسطين، وينك يا صلاح الدين؟ تعال شوف اليوم حال فلسطين، وينك يا صلاح الدين؟